هر یو چاہے پشتو دا چاہے اردو چاہے بلوچی چاہے براوی ہر زبان نن دا کلچر دے دا زو ٹول تو مبارکی ورتا وے خبر کلچر دی زبان دی چی پپشتو کی بائی چی تھانے ماسر سی او پا براوی یا بلوچی پا دا ترنگ داگا کی دوی تا آسان دی وہ زاول چی کشنائی پیدا سی مجوار آگا تا پشتو وائی چی پلانائی چی بیا آگا زی سی دای جی سکول تا بیا پا آگا سکول کی دای آگا دا کئی دادا تا دیر گران سی دادا گا لیکن وہ کئیو داگا تا کشنی تا مجوائی آلپ دای وائی آنار یعنی مجوائی بی وین دای وائی بزا یعنی بکری بدا دا کئی یعنی دادون سخت دا بس یہ ہو گیا نا اب پشتو میں بات کی ابھی اس کا ترجمہ بھی کریں ہمیں بھی پتا چلے نا اور مجھ دعوائی چھو بلکل اگا پخوانائی رسم رواج دی اگا پشتان بہو چھو یو میر لبتلو ہم اگا مشر چھو بکم خبر کولا اگا با علاقی تا بولاری او کم پا کور کی چھو بو اگا مشر لیکن اگا کشنیان بگرد پر اگا کورا ہو اگا چھو بچو ایلے یعنی پا علاقہ کی با کلی و مشر ہو اگا چھو بکم خبر کورا دیدی اٹول مونل نن سبا دا کلچر دیر خراب سوی دی نن سبا ہر یو راپورت سی اگا دا بلس یعنی دا مشر خبر نمانی بھائی چی دا مش ٹول بھائی دا مشران خبر ہو منو دا مشران پا نقش پا قدم بانی مجلار سو او دا چی دی دا دیسا خاص خاص ابھی ملک صاحب اس کو ترجمہ بھی کر دے نا ابھی ترجمہ ابھی اس کو اردو میں بات کریں او سپیکر صاحب واقعی دا چھ کمی جرگے بکیا دلے کمی پیسے ریچ بکیا دلے ہمیں بھی بتا دیں آپ نے کیا بات کی ہمیں پتہ نہیں چلا ترجمہ کر لیں ہاں جہاں بھی جرگے ہوتے تھے مشر جہاں بھی جاتا تھا وہ جو بھی فیصلہ کرتا تھا وہ سب کو قابل قبول تھا آج کل تو وہاں بھی جو فیصلہ ہو جاتا ہے لیکن بعد میں وہ بولتا ہے میں نہیں مانتا ہوں پلانے جرگے پلانا کون ہے پلانا ہمارا مشر نہیں ہے لیکن یہ مشروں کا بات ہونا چاہیے اسی کا جو قدر ہونا چاہیے بہت بہت شکریہ جی شکریہ ملک صاحب